السلام عليكم ورحمة الله وبركاته. كل انت وانا مناكسن مركله في ذا اسم جنان كان نقل سعتان وامسين جنان لنقو امسين سود وادا ما انا مناكسن حبي مناكسن صبح مناكسن ظهر مناكسن عصر مناكسن كل شيء مناكسن اصحاب تقول ان هاي ان شاء الله احنا وذا قصة قصة ذكر فلان جنان كده قصة سبسكرايب لايك شير كومن صحب الله دقاء ما ستحاي سبسكرايب دكو سنو لايك غري ما شير غري لما انت عمستي لما انت نوادي وذي جعل هاي ان شاء الله قفل صلى مسلم ونقى حنوصن الى هنو عافي امن يا ربي نوبل على خصدا وحن عادينا دلك تركي أهلا ورير تركي نسول وي فبلو مسين بس كده حكوا له عادي نحكي كده عادي دلك تركي جا قاسة تانين أنكرا قلبيت كأنكرا بحكوا له عادي قبل لو ما قالوا كبرى كان أو أه هو يصدرين تدبجرة كبرى أي دي حاجة كده بحها عند تبيع نسكون على حلويل أو محيط العلم هو ذن وفهاي طبعا نجير لابدو ذبا وحيان ذا شقينا أو محيط نولش وليت هاي المال لها إن كبر وحي إهد يعني وحي وشقينا سي إن تي في محلي أو كي على ذلك التركي ذا إن بكوس وذن قصف لي تي في محلي أو كذا كشقي سو من كل حيد وحي وخاف يعني كشقينا سي تي في محلي أو كي على ذلك التركي قديسة ولبقى إن تركي تقوده ذا يعني لغفير صدق أو محلي أو انترناشنال هي هل كأذجدن وهاي يعني ده كان سكال إن ما أنا هلو بسمي إيش فرن كامل روتيا فرن فرن وين عالمي هو لها سومن كل حد دم رشوا سكام بهذا المركز دم بكبرة وحي كتكت إن تي في ذلك شقين يزول بحورفتي إن ده كان ضد إن هي أبها إن دو مركي وحاسي ضد دي جرتي إن سبب أكتهن إن دوني ذو حاك جره أدو دو مركي وقلودا أو يراد دو مركي وقلودا كم مغان أن رادنينا soo marka ay waxay ahayd yani gabadh u dooday in xuquuqda dumarka sida ay sheegtay in kubra ay waxa dhacday in ayada iyo odageedii ee sanadii 2019kii uu soo kala dhaxgalay muran wiil murkaas oo ah muran aad u weyn ee go'aansaday marka inay xilad tagaan ee labadood xisaas divorce gareeyaan ee markii la is divorce gareeyo kala tagaan ilmaha ay haysato kubra ee aabahna oo ku biilasaasan go'aansanay tiri isla markiiba go'aankeenu wuxuu noqday tir inaan xuduud sameyno maalmi kadib markii aan muranay ani go'aanka ku heshiinay kadib muran dheer kadib go'aankii lagu heshiiyay marka waxay tiri furinkeenu wuxuu dhacay bishii October 2020kii oo 2019ka ahaa waxay tiri maalintii 17kii oo maxaa sameysanay tiri قضاء مع السلامة سابقاس أني أسي تضيل لاتنك وحام قناة ضد كلا جنبي أو كلا تقايو سو معانت الإحلة باتنك وحاسم نسل نتر قضاء مع السلامة سا وحود هي ترى إن حد إعلان لحد إن أدي وحسوس تيد أو حمان إيو سمان إن ماشي عاد وده در نتر وشك اسم نتر فاميلي جيس إي فاميلي جيس وحي ترى منا لغو ملاح جير نتر إلمي هي يران وحي ترى وحي ترى إلمو إسكا iskuuliyo waxbarasho isaga jiro qadadii aqoonay tiri gabalkiisa uu ku dhaayaan casirkii noqotay uu iska baxay tiri asi magaalada uu iska aaday maanta dhan buu kaliya joogay tiri habeenkii markii la gaaray madax ay xanuunayay sida ayada ay sheegayso waxay tiri waxaan saxday tiri 8:30 iska saxday ilmahaygana 7 habeenimo aan saxinay tiri sida saxda ah markii aan saxday dhowr saacadood ilaa 4 saacadood waxay tiri qiyaas ahaan deed 4 saacadood marka laga joogo baan indhaha kala furay tiri indhaha markaan kala furay waxaan arkay tiri ninkii oo ila kor taagan qori yacni qori furay ammaankiis oo wixiis dhan diyaar yahay ila kor taagan aan arkay tiri isla marka inaan qayliyo oon carran isku dayay tiri waan sariirtan kasoo booday tiri lugto iiga dhuftay tiri xabadii koowaad haddana tii labaad ugu dhuftay tiri tii saddexaad ugu dhuftay tii afraad markuu ugu dhufanayana kooman gale oo yani wax dhan maanan ogeynay tiri shanqartii xabadii ka dhacday waxaa kusoo baxay tiri reerihii jaarka ahaay welibana markii lasoo baxay oo asigiin uu baxsaday uu cararay isla markiiba dadkii jaarka ay qaadeen ilaa ay sida la sheegay ee kubra waxaa ku dhacday ilaa 7 xabadood oo kaga dhacday in jirkeeda meelo kala duwan welibana lugaha gamcaha feeraha u badan tahay ee kaga dhacday isla markii hospitaalka markii la geeyay waxay ku jirtay xaalad adag oo ilaa iyo waxay koomo ku jirtay hawada ka maqneed sanadaas oo dhan way dhameysatay bishii 12-aad iyo bishii 22-aad hospitaalka ku jirtay Janaayo
يعني إنه هذا شو هذا الكيلو مو بحاي أو ما هذا كرتو وح كسي شو قال كسي ولا بيدو يحكو في الجرين شغال إنك إن هذا الكي أكو لجاي إن وحياة وبدن حسوس تيد حليل خار مرك سؤال لو يديو وحي قاعدنا سهل ساعة إن حسوس حسوس تهل ساعة كده حسوس تي مرك سو مرك وحسو علينا سما لهم إن جرك هذه اللغة هذه بحين قط قف أنا سعين أبريلس أو اللغة لما دقاق لحين إن جمع هذه حلقة عم بسح شقين يسق عن تكلي يعني مسح عنه مش قين يس سو مرك وحو جيست دبعت بدل إن سلام مرك يوم مرك أيضا دعوة وجيست أنت كومد كجستنين كوال سوق تحبس وكجري إن مرك يسوق على مرك بوليس كمان بكوس قفك مرك وحكيران والله ورسنا مرك سوق استوى حد عن إن والو ويدي لكن إن قصة إنسان حضر لهن وحلو ويدي ومخلة لكن مرحب قرين إنسا حضر لهن إن وحالي يري بحياته صوت وكود الوحي ولنا الشيكتي إن وحيتري إن ساس لنقو أنساني إن أنك على التقنو مركز تنان محان جعلا إن أنا نقضي يعني قفا موس أو قدود هي أدا هاي إن حوين قدودو ولي من إن محان جعلا إن عن أدا دلكا محيط الدلال كدي بدأ أولي بعن حرفة ديلي يعني وقدود دو حوينك إن السيسي أدا وعن نقضي قف international الدنيا ده اللي جاي قانا هبين كده ده نحبه أصلاً مرق وحوها يعني شجع نعب بس رجع قارو حاجر نعب دم مرقود إني مالها بح بحان يلا على حكيه قانا مقلين يجري مك أسوي فعلت رجع نعب يعني إن ما أنت أوقف هدي الله كلمه وفعلت عاو مرق لوسكي ما بحور يلا انترفيو وحليت القف بس محك هذا الشيء محيط صوت إذا كل مسا محايد إن كده حي السبب انترفيو قارو ليلا يجري مرق وحوها يترقف نعب مركز إن عدد كلا كل ما أمدد كان بحكي لا أما بلشوين كألا يعني الشقنا ده حمر تقف نعب وحاي نينك ولا ودي قبل نينك يعني قبل قبل الرقم على الكبر وحليد إن حاس كلام حد شيء نحيا كل هذا هو حقوق الدولة حقوق دي جورجي يحق جورج لو قال هاي سن جدن صامر كأن ما داعي سو إن حقوق إنسان سو واحد رأي بنا بحيك العدل كتركيا أو لغة البنا يعني قبل الحقيقة دي شبكوس إن ونا في إن حيويس اللغة هذه وحيويس متكاملة قامة هذه وانصفاء فوقين وحيويس حسوس هذه وحيويس حضر كذي سومر كأن بنا بحيك جرك العدل كتركي ولا بلغة البنا إن قبل الصيحة الحقيقة دي إن حدا مركي خيمة لسمية يعني إن إنجليز كدلك يوكي يا دلك تركي وحي نقدر ندلك أو بدن أو سديدي طبعاً كلاود مسديدي طبعاً كي سديدي طبعاً كي سعالي طبعاً كي لو بعدين كي كويلو عتاد أفرت السنة الحين ودلك يعني أو بدن الدنيا إيه كده عين فلك تعدي اللي جاي سنة هواينك ولو بناء هواينك دولة حقوق هواينك أما إن هواينك إن كير دال سديدي دال لو بعدين لا سديدي طبعاً جركا سو مرك إن تركي نحن نقول يعني كيس كان نحن نقول كيس كي هو أتكا إسومر إيه يعني فملو قصي ونين إنا إسقب أح إسومر دل كتر بونو غنا إيه لاستيجي إيه نينك وحلو حكومن حبسي إيه تضبي إتوان سنة وحبسي إيه نوم حيطو بحيو العقاد فربضن أو مكلو إنو سي قبداس إيه قبل إنو بحيتير يعني سيكا سو مكلو كسو الإيسيو إيه مرد عيسو إن آن مرحنا بحفيو وحي نقونيسا إن حبسها دو كسو بحيحتا إنو كلابت بكوس آنيغا هادر كيه باتيجي وحيافر بدنا إيغا تيجي سو مركا إيه وخصر إن حبسي كجير ولي بحبسي دائن مرا آم حتا أو يران إلا الدل دل أو محيط النولش الدوني دل فارو جوايو وحي ربا مركو إسو وير را إنو إدلو إيه مؤسن ربين يعني إن أو إيه محيطة إيه نستيحة وإلهو سان ما كان وحكيلو إيسو ورحيطة إنو إدلو سو مركا حدو هدو جاني سوه لاني مدافة إنتو هدو آنيك إدل لهاي وحا إيه كخيمة بادن هنا سيغا لي يعني لنتي تيرين ساس مركا إيه كوبرا وحي وحي كوتا هاي قف جيران أولي بسرير سارن وانو حلو قف سنينين لكن إلا إولي سرير تايدو سارن إيه مركا سو حيج عيشة هاي إني كهذا شيء إن أهل ما هاوين كا أحب ما هديرك كوف سيرة تعديد كله هذا الدنيا ده بس على كتير بحاقو بضم با يعني اللي بعتوين فاميلي ذا فاميلي استدلايو حتى فاميلي ذا كله تجايو فاميلي اللي بعتوين كأت وبضم أي بكتير يعني عالم الإسلام أما عالم كلهم بمردوش مش دون هم قطع وبضم وحتى فاميلي ذا وحياة فاميلي بقصية ونن إيو ناكتيس أما حتى ناك يالكيد
ama nin ciyaarkiis wax quseey wa familiyada wax quseey soo marka ay saasi kusoo dhamaatay nin xabsiga isku galay magdhow aada fara badan ayaa la siiyey soo nasati dhammaantiinba insha allah qisaanta ku dhantahay dhammaantiinba janalkada qoysi subscribeka kii loobina lagta sheerta commentiga insha allah iska fiirsanayso iska bixisan iska dhaafa noo laagaray asxaabtiin u sheer garay dhammaantiinba.